يتمال الماء وابن شلونه يتمنى بعزم الله وعلي الكرار نبينا محمد ما نعوفنا. هذه يلا دخيلك مالك، يلا دخيلك مالك. هذا الشعب سوي كفاءات. هذا واحد استاذ هذا عنده كلام كثير. هو شوية شبه اخذنا هواية، قلت له يقول اخذنا هواية، قلت له قابل تعبير احسن. ما تشكلون لجنة تروحون بها مثلا الحكومة رئاسة الوزراء؟ والله مع احترامي لك الحكومة ساده ابواب، احنا طلعنا بمجهود. هي هذه المظاهرة، احنا هذه بني تميم طلعوا بدون دعم حكومي وحتى ما سهلوا لنا امر الخروج، وقدمنا طلب قبل 4 ايام ورفضوا يستجيبون لنا، لكن واقع حال نزلنا للشارع رحمه الله. لا اطلع لي قدام، قدم قدم قدم. عادي عادي. وين ابن عمي؟ تعال فايز.